ڏسو اذا سالڪ عبادي عني فاني قريب اجيب دعوت الداع اذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي الله تعالي فرمائي ٿو، هائو، جڏهن منهنجو بندو منهنجي آڏو اچي بيهندو آ، وضو ڪندو آ، هٿن جا گناهه معاف، گرڙي ڪندو آ، وات جا گناهه معاف، منهن کي نڪ ۾ پاڻي ڏيندو آ، نڪ جا گناهه معاف، منهن ڌوئيندو آ، منهن جا گناهه معاف، جڏهن ٻانهون ڌوئندو آ، ٻانهن جا گناهه معاف، مسح ڪندو آ، وارن جا گناهه معاف، پير ڌوئيندو آ، پيرن جا گناهه معاف، پر جڏهن ڪعبة الله ڏي ايندو آ، منهن ڪري چوندو آ، الله جو گهر ان جو شپارسي ٿيندو آ، مان رب ڪريم ان جي ويجهو ٿي ايندو آهيان، ويجهو هوندو آهيان، ايترو ويجهو هوندو آهيان، اي منهنجا مولا هاڻي دعويٰ ته سڀ ٿا ڪن، الله اسان جو آ، الله اسان جو آ، اسان سان رب گڏ آ، دستگير کي نه مڃو رب اسان جو آ، يارهين نه کائو رب اسان جو آ، ٻارهين نه کائو رب اسان جو آ، علي سائين کي نه مڃيو رب اسان جو آ، حسن حسين کي نه مڃيو رب اسان جو آ، مولا اهي ملا ته ٽڪي کڻي کڻي گسائي ڇڏين، هاڻي اسان کي کولي جواب ڏي، الله تعالي ٿو فرمائي هائو فليستجيبوا لي وليؤمنوا منهنجو شرط آ ته مان ويجهو به انهن جي آهيان جيڪي مديني واري جا غلام آهن. مٿي ڪري سني جي سنڌو آ ته جواب ڏئي ڇڏ. رب ڪريم ٿو فرمائي ته مان ويجهو به انهن جي آهيان جن جي سينن ۾ مشڪ مصطفيٰ جي محبت هجي. پوء جڏهن محبت پلٽجي ويندي آهي، محبت اچي ويندي آهي ته الله جي ذات جو ڪرم ٿي ويندو آهي. سبحان الله. هيڏي مون ڏي توجه ڪيو، چئو سبحان الله. دل کولي چئو سبحان الله. هاڻي مان ڳالهه پئي آندي شپارس تي. الله جي ذات برڪات جي شپارش کان سوا ٻي واهه ئي ڪانهي.